یوٹیوب چینل ٹی پی ملتان سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ اے سائیں ساݙی زمین ہے، ساݙی کݨک ہے۔ جی ہاں، اے سائیں زاہد قاری صاحب، تہاݙی ہوسی نا اے زمین؟ جی ہاں۔ جی ماشاءاللہ۔ تے گھاس کیندا ہوسی سائیں؟ اے گھاہ وی اپݨے سلیم میاں رہائی کھڑے۔ ہاں، سلیم بھائی۔ اے سامݨے فیاض میاں ہن دیاں دکاناں ہن۔ فیاض میاں ہن دے سامݨے دکاناں وی ہن۔ اے اساں دوستاں کوں ݙکھاوݨا چاہندے سے، لوکاں دی خدمت کریندے ودے ہیں کہ جتنا وی سارے دوست احباب ہن، انہاں ساݙی ویڈیو ݙیکھن تے اچھے اچھے انہاں کوں سینری ݙکھاؤں تے اچھے اچھے ماحول ݙکھاؤں۔ تے انشاءاللہ ساکوں امید ہے کہ ساݙے ویڈیو ݙیکھسن، ساݙی ویڈیو ݙیکھ تے اچھے اچھے کمنٹ لکھسن۔ ساݙی ویڈیو کوں ضرور، چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو۔ اچھا، اے دوستیں کنے پچھسوں۔ جی۔ اساں اڳلی ویڈیو کتھاں کرواݨ تے بݨاؤں؟ جی۔ ساکوں ݙساون کمنٹ، اساں ولا اتھائیں ویسوں، اڳلی ویڈیو بݨیسوں۔ کمنٹ لکھ تے ݙسیسن بھئی کیڑھی چیز دی ویڈیو زیادہ، مقصد ہے کہ بیسٹ سمجھدن، بہتر سمجھدن کہ اساں ولا ہوں طریقے دے اساں ویڈیو بݨا کے انشاءاللہ ویڈیو اپلوڈ کریسوں۔ جی، اڳاں ݙکھاؤ قاری صاحب۔ اے سائیں کسی ہے۔ جی۔ جی، سرائیکی جی کوں کسی آکھی ویندی ہے۔ نری وی سݙیندے سے، کسی وی سݙیندوں۔ جی۔ ساݙی کݨک دی چس کائنی، اے کمزور ہے۔ جی، کمزور ہے۔ سچ وئی ہے مٹی۔ اے پلاٹ ہے پمپ کنے۔ جی۔ اݙے اے اساں مٹی سٹوائی ہے۔ اچھا۔ تے اوندی وجہ توں ایݙے کم دی ہے۔ اچھا قاری صاحب، اے جیڑھے دوست ساݙی ویڈیو ݙیہدے پن، جی۔ انہاں کوں تساں کیا آکھݨا چاہندے وے کہ ساݙیاں ایں توں اچھا اچھا ویڈیو آندے رہسن؟ اساں اچھا اچھا انشاءاللہ ویڈیو بݨیسوں۔ مزید دوست وی ساݙی رہنمائی کرن جو اساں کیڑھی ویڈیو کیندی بݨاؤں، کیڑھی بݨاؤں، کیڑھے ٹاپک تے بݨاؤں۔ جی۔ کتھاں ونڄ تے بݨاؤں، اے دوست ساکوں ݙسن، اساں ولا اوویں۔ ساݙے چینل کوں وی ضرور سبسکرائب کریسن انشاءاللہ۔ چینل کوں وی سبسکرائب کریسو۔ تے جی۔ ݙوجھے کوں وی ݙسیسو، ایں چینل کوں ݙیکھو، اچھیاں ویڈیو آندیاں نیں تے لوکیں دی اساں امداد وی کریندے سے، لوکیں the help we کریندے سے اساں ایں چینل تے۔ اے قاری صاحب، اے سامݨے روڈ ہے ساݙا؟ اے ساݙا روڈ ہے، اے فیض پور روڈ ہے اے سامݨے۔ جی۔ اے میاں ابوذر the factory کیڑھے پاسوں ہوسی؟ میاں ابوذر صاحب the factory ہے، اس پاسوں ہے، اے سامݨے ݙیکھو۔ جی بالکل، بالکل۔ اے کلر والی دا علاقہ ہے اپݨا، اے کھوہ واڑی والا ہے۔ واڑی والا۔ جی ہاں۔ اے جیڑھے دوست ݙیہدے پئے ہوسن ساݙی ویڈیو، جی ہاں۔ تے انہاں کوں کیا محسوس کریسن بھئی واڑی والا دا کیا مطلب ہے؟ اوندا کوئی مطلب ݙسیسو؟ بزرگیں دے ناں رکھے ہوئے نے، کھوہ ہوندے نے، اے عجیب عجیب قسم دے ناں ہن ساݙے۔ اچھا، اے کھوواں دے ناں ہن؟ جی، جی، جی۔ جی، جی، جی۔ اے ݙیکھو ہݨ اللہ انہاں کوں ہدایت ݙیوے، اتھاں جیڑھے کݨک کھڑی ہے، او کپ ڳن کوئی گھاہ سمجھ تے۔ دوست ݙیہدے پئے ہوسو کہ زاہد بھائی شکایت کریندے کھڑن کہ بھئی ساݙی اتھاں کݨک ہئی، لوک گھاہ سمجھ کے کݨک کپ تے چلے ڳن۔ اے ݙیکھو، ایݙوں ہے پئی۔ کل ہک ݙینہہ اتھوں کپ ڳن، ولا ہݨ ہولے ہولے اتھوں کپیسن۔ اے ولا جو چکر لیسوں، اے پاسے ہی کائنا کھڑا ہوسی۔ قاری صاحب، میں تاں کجھ لوک کجھ سچے وی ہن، کیونکہ گھاہ لبھدا نہیں، مہنگائی ہے، 500 روپے کلو گھیو تھیا کھڑے، 30 روپے لیٹر پچھو پٹرول ودھدا پئے، لیکن لوک وی دا امکان ہے ایویں۔ جی، انشاءاللہ پہلے میں کسی، میں انشاءاللہ پڑھدا پیا، پہلی تے کم تھی ویسی۔ تے کوئی ایویں لڳدے۔ جی، جی، بالکل۔ میں آمین پڑھدا پیا، عمران خان ہے، کجھ وی کر سڳدے۔ میں کسی، میں عمران خان تے وݙا راضی ہاں۔ اچھا۔ تے جݙݨ الیکشن تے ٻہݨ پئے ہن، غریب ہک ہی نہ رہسی۔ اوں آکھیا، "ایاک نعبد و ایاک نستعین"، میں ہوں ترجمے تے اوندا ترجمہ پچھݨا چاہندا عمران خان کولوں، بھئی اے کیڑھے مطلب دے "ایاک نعبد و ایاک نستعین"، کیا آکھݨا چاہندا ہاویں توں، کیا کیتے ساݙے نال؟ تے اساں بس راضی آ کے، راضی ہݨ ٻیا جیڑھا کجھ، ٻیا کیا کروں؟ کیا کر سڳدے ہیں؟ دوست ݙیہدے پئے ہوسو تے کݨک ماشاءاللہ تیار ہے تے بہت ہی اچھا سین ہے۔ ݙیہدے پئے وے، ایں پاسوں کݨک چھوٹی ہے، ایں پاسوں کݨک تیار ہے۔ تاں تہاکوں ݙکھاؤں ہا، تھوڑا جیہاں دور ہے، بور چلدے پن تے انہاں دا پاݨی وی ݙکھاؤں ہا تہاکوں، ٻہوں دور ہن۔ تاں تہاکوں کݨک ݙکھاوݨا چاہندے سے کہ ماشاءاللہ کݨک تیار ہے، تقریباً 15 توں 20 ݙینہہ لڳسن۔ جی قاری صاحب۔ بور نہیں چلدا پیا جی لوکے۔ جی، جی قاری صاحب، بور تے چلدے ہیں۔ کیونکہ ساکوں سفر ساݙے واسطے کوئی مشکل کائنی، کیونکہ لیکن دوستاں کوں بور ݙکھاوݨا وی لازم ہے، قاری صاحب آہدے پئے۔ جی، بالکل۔ پاݨی صرف پی تے آوݨے۔ جی، انشاءاللہ جی۔ ݙیکھو دو بور اے چلدا پئے سامݨے، اتھاں کہ ہک چھوٹا جیہا کمرہ کھڑے، اتھاں ہی ہے بور۔ جی۔ لیکن مزید نال ڄل تے ولا ݙکھیندوں۔ جی، قاری صاحب، بالکل ݙکھیندے سے۔ لیکن دوستاں کوں اساں راضی کرݨے، اساں دوستاں دے نال ہیسے۔ قاری صاحب، اُݙے ہی ویندے پئے وے؟ جی، اے بور نہیں چلدا پیا، اُݙے ہوں لوگ پاݨی شاݨی پیندوں۔ جی قاری صاحب، جی، جی، جی۔ عمران خان صاحب، میں ریکویسٹ کریساں، مہربانی کرو، میری آواز تہاݙے تک پہنچدی پئی ہوسی، مہربانی کرو، غریب رل ڳئے، تباہ تھی ڳئے۔ اے ساݙے سوتر اللہ بچائے ہݨ دی ہے اے۔ جی، بالکل سئیں، بالکل۔ جی، جی، ویچ ڳئن کئی عرصہ پہلے۔ اے او زمین ہے سئیں، بالکل سئیں۔ جی۔ جی۔ اے سامݨے قاری عرفان صاحب دی کوٹھی ہے ماشاءاللہ، اور نال ہی بالکل او سامݨے تے ݙیہدے پئے ہوسو، اے انگل دے سامݨے بالکل او قاری زاہد، قاری جاوید، انہاں دی کوٹھی ہے ماشاءاللہ، اور اوندے نال بالکل سامݨے ݙیہدے پئے ہوسو دکاناں، تاں او قاری فیاض صاحب جن ماشاءاللہ، اور ایویں نال سدھے ویسو پئے۔ فیاض بھائی دبئی جیڑھے رہندے۔ جی، جی بالکل، او سامݨے بالکل ݙیہدے پئے وے سئیں۔ سڄے ہتھ تے۔ سڄے ہتھ تے۔ اوندے نال عرفان بھائی جن۔ جی۔ ول اوندے نال اے قاری جاوید صاحب جیڑھے فوت تھی ڳئن، انہیں جن جیڑھے زیر تعمیر ہن۔ جی، الحمدللہ، بالکل۔ تے اوندے نال ولا اے اپݨے ہن۔ جی، اور نال ہی سامݨے بالکل روڈ دے اُتے، مین روڈ دے اُتے میاں ابوذر صاحب دی فیکٹری ہے۔ تے قاری صاحب، ڄلدے پئے اُݙے ہی بور تے؟ بور تے ڄلوں، پاݨی شاݨی پیوں کوئی۔ جی قاری صاحب، بالکل۔ مزید فیاض تے ہوراں دی زمین ہے اڳوں۔ جی۔ تے بچوال توں ہی ہے تقریباً زمین ماشاءاللہ، او وی اے قاری فیاض ہوݨیں دی سی؟ جی، جی۔ جی، بالکل۔ اتھاں اے کھݙا ہے جیڑھا، اتھاں اللہ بچائے ہوݨیں دا بور ہا۔ جی، بالکل۔ اے پیپ حالی توڑی پئے تھیا۔ جی، بالکل۔ ویور ݙیکھ سڳدے وے کہ پیپ وی سامݨے پیا، اڄ توں تقریباً 12، 13 سال، 15 سال، ایویں قاری صاحب؟ جی، جی، ایویں۔ یوٹیوب چینل TP Multan subscribe کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔